اوهان هي پڇيو پئي، اهي ڪير آهن؟ جي جهنڊن سان آيا، سمنڊن تي ڇايا. زمانن جي اوندهه کي نئون ڇرڪ بخشيو. هوائن جي هٿ تي به ڏيئا جلايا، هوائن جي هٿ تي به ڏيئا جلايا. هي پنهنجي وطن ۾ ڪيل غير آهن. اوهان هي پڇيو پئي، اهي ڪير آهن؟ ٻڌايون ٿا صاحب، ٿا بلڪل ٻڌايون. ته پيرين اگهاڙا اهي ٻار ڪنهن جا؟ ته ڪنهن جون مٿن ۾ مٽي پيل هي مائون. هي ڪنهن جو لٽل قافلو آ شهر ۾. هي بغداد بغداد چوندڙ هوائون. ڪرايون ٿا تعارف سڀن جو ڪرايون. هي مٽيء تي مرندڙ هي مهمير آهن. اوهان هي پڇيو پئي اهي ڪير آهن؟ اوهان هي پڇيو پئي اهي ڪير آهن؟ مصر کان به اڳ ۾ سميرين کان پهرين هنن ئي زماني کي تهذيب آڇي. هنن ئي هو ڪيڙن جو ريشم سنڀاليو. هنن ئي زماني جي اوگهڙ ڍڪائي. هنن ئي ته ململ جو ڪپڙو به ٺاهيو. هنن ئي شهر جو تصور ڏنو هو. هنن سر ۽ سنگيت مذهب بڻايو. هنن مور پوڄيا ۽ پورهيت ڍڳن کي مقدس بڻايو. ۽ موهن دڙو پڻ هنن ئي هو ٺاهيو. نه تلوار، بڙڇي، نه ڀالا بڻايا. هنن جڳ سڄي لئه اجالا بڻايا. رڳو ڇير ٺاهي ۽ بوڙينڊو ٺاهيو ۽ سمبارا سان گڏ فقط رقص پيتو، فقط پيار ڳايو. هي ويدن جا خالق، هي جل جا پوڄاري، هنن ئي زماني جي اوندهه ڌڪاري. هي سادا، هي معصوم مٽيء جا ماڻهو، برابر هنن جا ڳرا پير آهن. اوهان هي پڇيو پئي اهي ڪير آهن؟ هنن جي گهرن کي لڳيون ڪالهه باهيون، مزارن تي تڪين. مزارن تي تڪين تي ٿيون هن چڙهايون، هي پٽ سون جهڙا کسيا ويا هنن کان. مقدس پهاڙن جون ٿيون هن ڪٽايون، هي وارث ندين جا گٽر مان ٿا پيئن. هي ڪيڙن کان بدتر حياتي ٿا جيئن، خزانن جا مالڪ پنن ٿا ٻچن سان. پڪي تي ويا ماريا، ڪٺا ويا ڪچن سان. هي ملهار ڳائين ۽ بک ٿا اپائين. محبت ٿا پوکن ۽ دوکا ٿا کائين. هنن سان مسلسل ٿيا انڌير آهن. اوهان هي پڇيو پئي اهي ڪير آهن؟ نه منگول، تاتار، ساساني پڇجو. بهاري نه برمي نه بنگالي پڇجو. نه قاسم جي اولاد کان ڪو پڇاڻو. نه انگريز جي پٽ هلاليء کان پڇجو. برابر، بلاشڪ اوهين آهيو منصف، سو اصلي وطن جي ئي واليء کان پڇجو. جو تنهن سان ئي انصاف جا وير آهن. اوهان هي پڇيو پئي اهي ڪير آهن؟ اوهان هي پڇيو پئي اهي ڪير آهن؟